توسان رليو وتان مان. الائي ته ڪهڙا تعويذ وڌا اٿئي، وچ پڇيا آهي وڱن ۾. الائي ته ڪهڙا الا هنن جي ته ڀڳل ڪونه. اوڪي بسم الله نواب خان الا ڇا آهي؟ مون ماسٽر انهي سين جو جنهن جو سولا هٿ. اوڪي با بسم الله. اياز لورو ٿئي جيء سان جيء ڇا ته جوڙيو ٿئي روح کي روح کي جيئن وتوڙيو ٿئي جيء سان جيء ڇا ته جوڙيو ٿئي روح کي. اوڪي نواب خان مون سان مان چاهيان ٿو ته شادي کان پهريان توهان سجاول خان سان ٺاهه ڪري ڇڏيو پوء توهان جي لاء باقي پويان ڪو مسئلو ڪونه رهندو. ماستر ڪيو سائين. زندگي هي. لالا اسان کي ٻڌاء ڪو شعر. زندگي اهڙي صفا ٽڪ تي رليء جهڙي محبوب سان مخاطب آهي. زندگي اهڙي صفا ٽڪ تي رليء جهڙي مان وڇايان ۽ تون نه ويهي پوء ڇو نه ڀلا مان ويهي ڇڏيان تون ۽ مان، مان ۽ تون. قسم خدا جو مون کي ڏاڍو ساڙ ٿيندو آهي تون ۽ مان، مان ۽ تون جي وچ ۾ جڏهن ۽ جو لفظ ايندو آهي مان چوندو آهيان صرف تون. جي هئڻ يا نه هئڻ سان ڪو فرق نه ٿو ڪو فرق نه ٿو پئي جڏهن ته تون شادي سادگي ۾ ٿو ڪرڻ چاهين پر اهو خيال رهي. مون سان منهنجي هئڻ يا نه هئڻ سان ڪو فرق ڪونه ٿو پئي. شادي هونئن به تون سادگي سان ٿو ڪرين پر اهو خيال رهي ته بهاول زخمي آ ۽ جيڪڏهن ان جا مون سان منهنجي هئڻ يا نه هئڻ سان ڪو فرق ڪونه ٿو پئي. شادي هونئن تون سادگي سان ٿو ڪرين. ها پر اها ڳالهه ذهن ۾ هجي ته بهاول زخمي آ ۽ ان ۾ جيڪڏهن تنهنجا هٿ آهن ته پوء پوليس نڪاح جي وقت اچي سگهي ٿي. مسافر، نواب خان اهو ڪم منهنجو نه پر مير جو آهي. نواب، مون کي به ائين ئي ٿو لڳي، ڇو ته صرف بهال زخمي ناهي ٿيو پر مير بهال جي ڇوري کي به گهران ڀڄائي ويو آهي. مون کي به ائين ئي ٿو لڳي. ڇو ته رڳو بهاول زخمي ناهي ٿيو پر بهاول جي ڇوڪريء کي به مير کڻي ويو آهي. موسيٰ، ڇا؟ مير راڻي کي گهران وٺي ويو آهي؟ نواب خان، ها موسيٰ، اها پڪي خبر آهي، خالي افواهه ناهي. ها موسيٰ، اها پڪي خبر آهي، خالي افواهه ناهي. موسيٰ ڳالهايو، پوء ته مير تمام غلط ڪم ڪيو آهي. نواب خان، هڪ ته مير اهو ڪم نه ڪري ها، جيڪڏهن ڪيائين ته پوء بهال کي زخمي نه ڪري ها، پر ان کي پورو ڪري ڇڏي ها. هاڻي جيڪڏهن بهال بچي ٿو وڃي ته ڇا مير کي زنده ڇڏيندو؟ هڪ ته مير اهو ڪم ڪري نه ها، پر جيڪڏهن اهو ڪم ڪيو اٿئي ته بهاول کي رڳو زخمي نه ڪري ها. بلڪه ان کي پورو ڪري ڇڏي. هاڻي سوچ ته جيڪڏهن بهاول بچي ٿو وڃي ته ڇا مير بهاول کان بچندو؟ موسيٰ، هاڻي اهو قصو تمام گهڻو اڳتي نڪري ويو آهي. پر اها خبر پئي ته مير ڇوڪريء کي ڪٿي پناهه ڏني آهي؟ نواب خان، جيڪو منهنجو اندازو آهي ته مير هي ڳوٺ ڇڏي ويو هوندو. جيترو منهنجو اندازو آهي ته مير هي ڳوٺ ڇڏي ويو هوندو. موسيٰ، آخر بخت ۽ بال کان اهو ڪيترو لڪندو؟ نيٺ ته ان جي رخ چڙهندو ۽ پورو ڪندس. نيڪسٽ نيڪسٽ.